اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست محمد ندیم ڈھانڈلہ تے اساݙے چینل دا ناں ہے The Voice of New Era۔ تے ساݙے چینل دا مقصد ہے، جیویں کہ تہاکوں پہلے وی پتہ ہے پیا، شاعری دے ذریعے معاشرے دی عکاسی کرݨ۔ تے ایویں اڄ دا ساݙا جیڑھا موضوع ہے، او غیرت دے متعلق ہے۔ تے شعر سماعت فرمیسو، اوندے بعد تھوڑی جئی تشریح کریسوں۔ غیرت ہے بڑی چیز جہانِ تگ و دو میں، پہناتی ہے درویش کو تاجِ سرِ دارا۔ دین ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملت، تو ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ۔ دنیا کو ہے پھر معرکۂ روح و بدن پیش، تہذیب نے پھر اپنے درندوں کو ابھارا۔ اللہ کو پامردیِ مومن پہ بھروسہ، ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا۔ اخلاصِ عمل مانگ نادانِ کہن سے، مومن کی فراست ہو تو کافی ہے اشارہ۔ اخلاصِ عمل مانگ نادانِ کہن سے، مومن کی فراست ہو تو کافی ہے اشارہ۔ شاہان چہ عجب غیر بنوازند گدا را۔ علامہ اقبال دی دوستو، اے نظم پڑھی ہیسے تے ہیندا تہاکوں سمجھ وی آ ڳیا ہوسی، موضوع وی اساں ݙتی ٻیٹھے ہیں پہلے بھئی غیرت دے متعلق ہے۔ تے اے غیرت دا تعلق ساݙے معاشرے دے متعلق صرف عورت دے نال نیوے، جو ساݙے اندر غیرت دی جو ڳالھ آندی ہے، ساݙا فٹ اݙہیں تے ذہن ویندے پیا۔ ہیں توں علاوہ وی غیرت دا مقصد ہے۔ حق تے باطل دے درمیان وی غیرت ٻہوں وݙا کم کریندی ہے۔ جیویں کہ باطل دے خلاف لڑو تے حق دے نال تھیوو۔ اگر جیڑھا بندہ ایں چیز تے عمل پیرا تھیندے، ایویں سمجھو اوندے اندر غیرت زندہ ہے۔ جیویں کہ ہݨ تساں ݙیکھ گھنو، اسلامی ممالک ہن، ایران تھی ڳیا فلسطین دی خاطر، ویسے اوندے اپݨے معاملات وی ہن، انہیں دی خاطر او اسرائیل نال، امریکہ نال جنگ کیتی کھڑے۔ اللہ پاک اونکوں کامیابی و کامرانی ݙیوے۔ تے ویسے اے تہاݙی ساݙی ڳالھ نہیں، قرآن مجید دا فرمان ہے، اللہ پاک دا فرمان ہے۔ اللہ پاک نے فرمایا، یہود و نصاریٰ کݙہیں ساݙے دوست نہیں تھی سڳدے۔ تے اللہ پاک انہیں کوں کامیابی ݙیوے، ایران کوں، تے فلسطین دے مسلماناں دا وی اللہ پاک حامی و ناصر ہووے، اللہ پاک انہیں کوں جلد آزادی عطا فرماوے۔ ساݙے پیغام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تے ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے نال۔ السلام علیکم۔